آیت قرآن دی میں عرض کیتی ہے، اور ہیں تھوڑے جیہے ٹائم they اندر آپاں کیوں نہ قرآن دے وچوں ہی ثابت چا کروں جو اللہ خود فرمائے، میݙے محبوب دی آل دی محبت تہاݙے اتے فرض ہے۔ اگر تہاݙا مزاج ہے تاں ذرا سبحان اللہ اچی آواز۔ کیونکہ ول اوندے نال نال میں ٻہوں وݙے بندے دے رباعی دے اندر چار شعر پڑھن، جیڑھے جو ساݙے مسلک دے اتے مبنی ہن۔ تساں توجہ فرمیسو، میکوں پتہ ہے سارے مسالک دے لوگ قل خوانی اچ جمع ہن۔ میں خود وی اور تمام خطیباں دے اڳوں وی، اتھاں وی، ہر جا وی ایہا ریکویسٹ اور عرض کریندا ہونداں بھئی منبر رسول دے اتوں اور منبر رسول دے اتوں کہیں دی دل شکنی نہ تھی ونڄے، کیونکہ حضور دے منبر دا جیڑھا حق ہے اور حضور دے عطا کردہ منبر دی جیڑھی عزت ہے، او ایہا ہے جو منبر رسول دے اتوں کہیں دی دل شکنی نہ تھی ونڄے۔ یقیناً ہر بندہ کوشش کریندے، اپݨے علم دے مطابق، اپݨی طاقت دے مطابق اپݨے مسلک کوں بیان کریندے، اپݨے دین کوں بیان کریندے، اپݨے مذہب کوں بیان کریندے اور کھل تے بیان کریندے۔ بالکل کرݨا چاہیدا ہے، ایندے وچ کوئی شک نہیں۔ جتنے وی ہن سارے اپݨے مسلک کوں بیان کرن، اور ہر بندہ ہی اپݨے مسلک دی ترجمانی واسطے ہی منبر رسول تے آندے، منبر رسول تے ٻہندے، اور منبر رسول دے اتوں اپݨا مسلک، مذہب، اپݨا ایمان، اپݨا عقیدہ بیان کریندے۔ لیکن ایندے وچ کوئی اے غلط ڳالھ نہیں جو اساں اپݨے مسلک کوں بیان کریندے ہوئے کہیں دے اتے توہین کروں، کہیں دے اتے اساں اٹیک کروں۔ اور یقیناً ساکوں قرآن نے، ساݙے نبی نے، اللہ نے، اللہ دے محبوب نے نہ ایں چیز دا ساکوں درس ݙتے، نہ ایں چیز دی ساکوں ساݙے اساتذہ نے، ساݙے مشائخ نے ایں چیز دا حکم ݙتے۔ تساں یقیناً اپݨے مسلک کوں کھل کے بیان کرو، تہاکوں کوئی کجھ نہیں آہدا۔ لیکن ہک ڳالھ ہے،